سیادیے است میانا میگا اون ہورے رگا نمن نتگے تن نے قصائی استی زورا کی تن نے قصائی استی زورا کی اتکا ازگل دگا نمن نتگے باز گشتاتی لنکو کا چکا باز گشتاتی لنکو کا چکا زار بھتا آگا نمن نتگے چنچو وارتا قسم خدا شنکوں چنچو وارتا قسم خدا شنکوں کپ دلے آزگاں نمن نتگے گجنگی نو کی قصے و من گجنگی نو کی قصے و من چھک ساڑی تگا نمن نتگے وہ مرگ الہانیہ گجنگی نو کی قصے و من چک ساڑی تگا نمن نتگے مرگ ہلانیا درچ کے ابدوس مرگ الہانیا درچ کے ابدوس شاہ نادی تگا نمن نتگے ونچو منی تگا نمن